بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيد محمد أشرف المخلوقين. في هذا الفيديو إن شاء الله نشوفه لكابتور كاباسيتيف. لكابتور نمو هذا لكابتور كاباسيتيف sont capables de détecter tout objet de matière quelconque. يعني هادو يعني يقدر يديتكتي لك أي ماتير كما كانت. Il se présente sous des formes similaires aux capteurs inductifs. يعني هادو كيكونوا بحال دوك لي كابتور انديكتيف, ولكن هادو يعني الدور ديالهم هادو كاباسيفيف, يعني قادرين على انهم يديتكتيو كاع لي زوبجي, جميع لي زوبجي يقدر يديتكتيو. انا هنا اش قالو هنا لي كابتور كاباسيتيف, عقلوا عليهم. مو هادو كاباسيتيف جاية من يعني القدرة, يعني هذا يعني يعني هذا يقدر يديتكتي اي مادة. لي كابتور كاباسيتيف سون كابابل دو ديتيكتي تو اوبجي, يعني هاد لي كابتور هادو قادرين على انهم يديتكتيو يعني اي مادة كيلكون كيما بغات تكون. اي سو بريزونت سور دي فورم, يعني هما كيكونوا بحال على شكل سميلر فورم سميلر او كابتور انديكتيف, يعني كيكونوا بحال دوك لي كابتور لي شفناهم انديكتيف. يعني هما هادو واسي لي كابتور كاباسيتيف. لي كابتور كاباسيتيف سون كابابل دو ديتيكتي تو اوبجي دو ماتيير كيلكونك. Ils se présentent sous des formes similaires aux capteurs inductifs. Donc, à demain, les capteurs capacitifs. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Exactement comme ton arrière-grand-père quand il avait ton âge. Il apprit à son fils le secret de la sagesse dans le temple de son ancêtre. Mais les forces du mal détruisirent ce temple. Chacun d'eux pensa que l'autre avait péri. 15 ans plus tard, ils sont de nouveau réunis et ils affrontent ensemble de nouvelles épreuves. Son fils a grandi. Je ne suis pas comme mon père, je ne fais pas du kung-fu. Je suis de la police et je suis là pour faire ce que j'ai à faire. بعيد شوي. بعيد مزيان دابا خصك تقرب. دابا ستيفن سيجل ياك. الله صافي.